السلام علیکم۔ وعلیکم السلام۔ تہاݙا ناں کی؟ جنان۔ کیڑھی بھلا؟ جنان۔ جنان خان؟ جنان۔ اچھا، جنان خان۔ اچھا، جنان خان، ساݙا اڄ دا سوال ہے بھئی، جسم دا کیڑھا حصہ ہے جیڑھا جے وچ کجھ ݙیو تاں کھلا تھی ویندے، بعد وچ سوڑا تھی ویندے؟ اے اس ٹائم کھلا تھی ویسی۔ ہاں، او اس ٹائم کھلا تھی ویندے، جس ٹائم توں کجھ ݙیو کھلا تھی ویندے، اس توں بعد کڈھ کے تاں سوڑا تھی ویندے۔ غلط سوال نہیں، ٹھیک سوال ہے۔ ٹھیک سوال۔ ٹوپی لا کے ذرا زور ݙیو تے۔ ہیں؟ اس ٹائم کھل ویسی۔ ہاں، اس ٹائم کھل ویسی۔ جے اوندے وچ کجھ ݙیسو تاں کھل ویسی، جیلے کڈھسو تاں ختم تھی، بند تھی ویسی۔ او کیڑھی شے؟ کیڑھا جسم دا حصہ ہے؟ او ہے نا، او کیویں ݙساں گے؟ کیویں ݙسیسی؟ ݙسیسی، توں ݙسیسی نا۔ توں ݙسیسی۔ نہیں، او ݙساوݨ دا نہیں ہے، مطلب۔ نہیں ݙساوݨ دا؟ ہاں۔ میں تے نہ کہ غلط وی نہیں۔ نہیں۔ ہیں؟ غلط نہیں۔ او توں ݙسیسی نا۔ ہاں؟ توں ݙسیسی۔ اے بند تھی ویسی، اس ٹائم بند تھی۔ ہاں، اس ٹائم بند تھی۔ اچھا۔ ہاں۔ او کیڑھی شے جسم دا حصہ ہے جیڑھا وچ کجھ ݙیو تاں کھلا تھی ویندے، جیلے ٻاہر کڈھو تاں سوڑا تھی ویندے؟ او اکھیں۔ اکھیں؟ ہاں۔ او اکھیں دے کجھ بندہ ݙیندے؟ ہاں۔ اکھ دے کجھ بندہ ݙیندے؟ ہاں؟ اکھ دے کجھ ݙیندے؟ اکھ دے تے ریت وہݨ لڳے تاں او درد کریندے۔ ہاں۔ او کیڑھا جسم دا حصہ ہے؟ او جسم ہور ہے۔ ہاں؟ نہیں پتا؟ چلو ٹھیک ہے، مہربانی۔ السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ۔ تہاݙا ناں کی جی؟ عبدالحمید۔ عبدالحمید۔ عبدالحمید، اچھا، ساݙا سوال غلط کونی، ساݙا سوال ٹھیک ہے، ٹھیک ہے نا؟ ٹھیک ہے۔ غلط سوال نہ پچھے۔ اچھا، انسانی جسم دا کیڑھا حصہ جیڑھے توں کجھ ݙیو تاں او کھلا تھی ویندے تے ٻاہر کڈھو سوڑا تھی ویندے؟ یار، اس ڳالھ دا مینوں تاں پتہ کوئی نہیں لڳدا پیا۔ کوئی تھوڑا ذہن زور ݙے۔ کیڑھا ذہن زور ݙے؟ باقی کجھ تے ہوسی۔ کیڑھا انسانی جسم دا حصہ جیڑھے توں چنیار دی تے؟ او کملی کڈھݨا میں تاں ہے ٻئی ڳالھ تاں کائی وچ۔ کملی کیڑھی ہے یار وچ؟ ہاں؟ او کملی ہے بھئی، نفس والی ڳالھ ہے، ٻئی تاں ڳالھ کائی نہیں۔ اللہ دا نام ہے، نفس نہیں ہے یار۔ ہاں، کیسے؟ ہاں؟ کیسے؟ او ہور شے ہے۔ سچ ڳالھ میں نہیں سمجھ آندی۔ نہیں آندی پئی؟ نہیں آندی پئی اس ڳالھ۔ کیوں؟ پتہ نہیں آندی پئی سمجھ۔ پکا؟ پکا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ وعلیکم۔ تہاݙا ناں جی؟ ساجد خان۔ تہاݙا ناں؟ سانول خان۔ سانول خان، ساجد خان۔ اچھا، ساݙا ہک سوال ہے بھئی، غلط سوال کونی، غلط سوال کریندے کوئی نہ، ٹھیک ہے نا؟ ساݙا صحیح سوال ہے، ٹھیک ہے؟ تے اچھا، انسانی جسم دا او کیڑھا حصہ ہے جیڑھے دے کجھ ݙیو تاں کھلا تھی ویندے، بعد وچ کڈھو تاں سوڑا تھی ویندے؟ ہیں؟ کوئی تھوڑا ذہن زور ݙیو۔ وال تہاݙے اڑیے لوان سر۔ نہیں پتا۔ کوئی تھوڑا ذہن زور ݙے۔ دھپ تاں زیادہ رہندی، پنگرا والا ذہن زور ݙے۔ نہیں۔ کوئی نہیں پتا؟ پکا؟ نہیں۔ چلو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اچھا، تہاݙا ناں جی؟ حارث خان۔ حارث خان۔ تہاݙا ناں جی؟ ارسلان۔ کیڑھی جا دے ہو؟ اساں جی، حسن۔ حسن علی۔ تساں؟ اچھا، حسن۔ اچھا، ساݙا ہک فنی سوال ہے تے غلط سوال کونی۔ اساں غلط سوال کیوں تے چاڑھی نہ چاہندے، ساݙا چینل ایسا، ٹھیک ہے نا؟ جی۔ ٹھیک ہے، اساں پچھڑے ہک انسانی جسم دا سوال ہے، ٹھیک ہے نا؟ جی۔ غلط سوال کونا پچھدے۔ نہیں۔ اچھا، انسانی جسم دا او کیڑھا جسم دا حصہ ہے یا سوراخ ہے جیڑھا کجھ اوندے وچ ݙیو تاں او کھلا تھی ویندے، اگر ٻاہر کڈھو تاں سوڑا تھی ویندے؟ میں تاں نہیں۔ ہیں؟ میں تاں نہیں۔ کجھ ہے۔ تساں اس نال کم روزانہ کریندے ہو؟ ہیں؟ تساں ݙیندے ہو؟ ہیں؟ نک۔ نک کس چیز بندہ ݙیندے؟ انگل۔ انگل تے نک بندہ ݙے تاں کھلا تاں نہیں تھیندا۔ ٹھیک ہے؟ کیڑھی شے؟ تھوڑا ذہن زور ݙے۔ ٻاہر۔ اچھا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں، تہاݙا ناں کیا ہے جی؟ محمد وسیم۔ تہاݙا ناں؟ اعجاز اللہ۔ اعجاز اللہ۔ اچھا، تساں اعجاز اللہ تے وسیم، اے ݙساؤ بھئی، جسم دا او کیڑھا حصہ ہے جیڑھے دے وچ کجھ ݙیو تاں کھلا تھی ویندے، ٻاہر کڈھو تاں سوڑا تھی ویندے؟ یار، کل تے غلط سوال نہیں۔ نیگیٹو ذہن نہیں سوچنا صرف۔ روٹی کھاوݨ والا۔ کسے؟ روٹی کھاوݨ والا منہ بندہ۔ ہاں۔ دل بات پتہ کہاں۔ روٹی مطلب نہیں۔ ہاں۔ دل بات۔ تکلیف ہوندے نا۔ نہیں، اچھا چلو، ہک تے اے تے ٻیا کیڑھے؟ ہیں؟ ݙسا یار، کھلدا کھل نہیں یار۔ تساں ݙسو بھائی۔ کھلدے ہو یار، کھلݨ دی ڳالھ ہی نہیں یار۔ ݙسا یار۔ ہیں؟ او یار، کھلو نہیں یار، ڳالھ تاں غلط سوال نہیں یار۔ توں ݙسا نا یار پہلے۔ میں تاں ݙسا نہیں، میں جسم دا کیڑھا حصہ جیڑھے دے کچھ ݙیو تاں کھلا تھی ویندے، جیلے ٻاہر کڈھو تاں او سوڑا تھی ویندے۔ یار، غلط سوال حقیقت ہے نہیں یار۔ سارے صاحب کی مہربانی۔ کوئی نہیں؟ چلو ٹھیک ہے، مہربانی۔